انتم جايين ان فرغوا نفسكم ان هذه طيره احمد المشل، هذه الحمراء بنت حرق المشل، واغلبيه الولد شافوا حرق المشل. للامانة طير زين كلش. والله هاي وفروخه لواته. الحين على مود هاي الطيرة. تعنينا لاحمد المشل. انا قاعد وطب علي هو اول فتشه باب شال لي هاي الحمر. بعدنا ما فاتحين، الله يرحم والديك، خلينا نكمل شرح على الطيرة. هذا حلال مسلم، هذه شوفه امان. والله العظيم يا اخوان، واللي يعرفني انا ما احلف على الفارق، يا ان طارت تقول سمت هالشكل تسوي، والله تلبط تاخذ اليمنى واليسرى نفسها، اللوت صفار والمحام طيب، كسر بيها الهوى ما يابت شطفه ابد، وعاودت المكانها وطبت بق وحطت. عز الله نثيه زينة وعد دلال ب 600. 650. 650 مليون مليون. الله. مليون تسوى. ومية، 1,250,000. والله مشروع نثية زين، نثية يتمناها كل مطير. جمهور ويانا شاف. تسوق العالي وتصير راس حمام والطب اخر طير. مو بس اللجنة شافتها، جمهور كامل. 1,250,000، 1,300,000، 1,350,000، 1,350,000، 1,350,000. حازم، السادة الضباط جو وراك بنص ساعة جايبين فلوسها. واحمد ترى جزاه الله خير نزلها الي، قال لي حمدان انت تعز علي وانا انزلها لخاطرك، ترى وايد عالم طابة عليها. للامان هذه الطيرة اللي ياخذها للامانة يركبها، لا يتعبها، يطيرها الموسم الجاي وبيه بجبين. والله العظيم يا ان نثيه تسوى كل الفلوس، اللوت، المحام، القعدة، ابوها لوات واخوانها لواتين، يعني هذه الطيرة ما ناقصها بس تطير علينا الموسم الجاي وتطير ويشوفها الجمهور اللي حاضر كل. ابو حازم، افتح خانه وطير قبل لا تبخ الك ولا شيء. شفناها احمد، شفناها وجاي انور عنها بصورة صحيحه. 350، 1.5 مليون. عدل يا ابو حشيش. والله يستاهل. 1.5 مليون. والله مشروع نثيه زين، والجسم شايف كلش، طالع الجسم طالع وحمره. هذه الذبح على الفحور تغير لك الحمام كل. شوف الجسم، ترى مو انا كاسحك بعد جسمها، جسمها طيب كلش. 600، العفو انا اسف، 600، 1,600,000، 1,650,000. سولف لي، لا تدور وجهك، تستاهل والله. والله تستاهل. 1,650,000. يستاهل. 1,650,000، 1,650,000. نزيه مواصفات، حطها على الوشام تركض، اللعب كله صفاط يا عيني وحمرة. مثل ما طار. 1,650,000، 1,650,000. اشاور ب1,650,000، حد له نظر؟ اشاور ب1,650,000. والله لو عندي ما ابيعها ب3 ملايين، والله لو عندي ما ابيعها ب3 ملايين. انا مطيرت اطلع نزيه هيك مواصفات، بس جزاه الله خير يا احمد المشل ومحسوبت لك. 1,650,000. ابو حازم، انتبه لي، هاي فلوس مضمونه. عز الله فلوسك بجيبك. هاي انا هسه ما دافع. فلوسك بجيبك احمد المشل، جميلك وان. اذا دخلت خراب، طيره مضمونه من راعيها من ضمن اللجنة. ابوها صمله وامها صمله. 1,650,000. بيتها صمله. اشاور ب1,650,000. الحبيب سولف لي، 1,650,000، 1,650,000. مكفولة ابو حميد، نسي مواصفات هاي، والله طارت تقول سمكة تتلحب تلعب باللوت. بعد تحول علينا ما احمد المشل ان شاء الله متروس حمام، بس هذه تنذكر ترى. 1,650,000. اشاور ب1,650,000. حيدر صغير، هذه نفسه زين، نفسه مواصفات. حمدان شوية حكي شوية. والله حق، والله حق كل احنا، والله انا مثلك، والله مثلك، والله العظيم مثلك، جيبي خلصان. 1,650,000. انا طول بيها لان تسوى كل الفلوس، والله تسوى، اللي عنده لا يقصر وياخذها بضي. 1,650,000، 1,650,000 اللي واقفين، 1,650,000. حد يزود على سلام. مليون يستاهل ابو حشيش، بس هذه حلال مسلم بالمزاد. 1,650,000 سلطنه، 1,650,000. ما طيرت لك طير زين بالموسم. 1,650,000. اشاور ب1,650,000. حد له نظر، حد في زوج. اشاور اشاور. وين المشل؟ يستاهل احمد حش... آه، سلام حشيش. هذا موسم ثاني، ابو عرب والولد والربع بالدعوه كله احنا شفناه. طار قدامنا مطيار طيب كلش، الله يشهد، يطق الهواء يظل يلعب بمكانه، يرخ عنا الهواء يطلع ويسكت على بطنه، يطب على بطنه، والجسم شايد كلش. وهذا الطير مكفول عمره سنتين، هو كافل نفسه. هذا الطير هو كافل نفسه، مو فرخ. هذا الطير موسم ثاني وطير لوات، والى فرخ لوات. هذا الطير ومن فتح الباب 250، 500، 500، 550. والله العظيم طير تحطه على اللوشام، الكل اللي قاعدين يمك يمدحونه، ونزلنا بيه بصمات ترى ومدحناه بالموسم بعز الموسم. وهذا مو بس ابنه، بعد الاخوه همي. واخو لواته هو الحمر الثاني، اخوه هم موسم ثاني. وهذا ماخذ اخوه للامانه، ترى نزلت البيعه 550. على منو 550؟ على سلام. 550. والله دعم البورصه نزلته. والله ما يريد ينزل ابو علي. 550، 550. طير لوات، هذا طير منتهى. شوف شوف الجسم، والله قصة جسمه طيبه كلش، ويطير يتلحف باللوت. وقلابه اطير. ابو عرب ويانا بالدعوه مالته وشفناه طيار طيب، جمهور قاعد نحن بالخصيب ربعنا كله طار قدامه. 550، 550. اشاور ب 550. حد له نظر يا اخوان، اترك السوالف، حلال مسلم نازل يا اخوان. 550، 550، 550. اشاور ب 550. حد له نظر ب 550. ابيع ب 550. اشاور ابيع ب 550. وين راعيه؟ يستاهل ابو حشيش، يستاهل ابو علي، بس سلام ما يرد، انت دعم الي. الله يعزك، تستاهل سلوم، عز الله اخذت لك طير زين. جبتها عند ابو سرحان وقاعدين اهل الفاول، هوا 50. شالها طيار طيب كلش، قلت له حد اللي بخاطرك، هذا ابو سرحان قاعد. قلت له حد اللي بخاطرك، سولف اللي تريده، قال لي ما حاط عليها بيع. للامانه نثيه مواصفاتها زينه كلش، ام هذا الطير. وبعدين عاودنا عليه، قاعدين ويانا علي اللي هو علي صاحبهم علي عطيه والربع، وكل احنا ردنا. للامانه انا واحد الناس عاودت علي هذه الفرخه اللي كانت نزيه هي بالبدايه، هسه فحل. للامانه نزلها ابو سرحان على اساس نزيه وطلع فحل. لوته نغم كلش وما يبطل الرف، ماخذ رف ابوه، وابوه طير لوات وامه طيره لوات. وفتح الباب على الدلال 250، 350 على الدلال، 500 و50، 650، 650، 750، 800 على الدلال. عز الله فرخ زين. 850، 850، 850، 900 على الدلال، 950. 900 على الدلال، 900 على الدلال، 950. 950، 950. عز الله فرخ، الامانه اي واحد طيب يشوفه هذا والله يمدح. العظيم. فرخ مواصفاته زينه كلش، جسم وطريقه لوت، والابو لوات والام لوات، والام نثيه زينه كلش باليناح الطيب. 950. ترى ما راضي ينزل هذا الطير ابو سلام. ترى للامانه ما رضى، انا اللي غصبته ينزله، وتقديرا الي نزله. من سكر المليون يستاهل هذا الفرخ مليون. من سكر المليون مليون. اشاور احد لنظر، اشاور بمليون. عدله زود، والله يستاهل الفرخ ويستاهل اللي يشتري. عدله زود. ابيع مليون، ابيع مليون ابو سرحان. يستاهل. والله ما اخذ اخته من البورصه. ابو احمد هذا عم هذا الطير. هذا الطير طار بالتحاكيم، دورتنا دوره الفرخ، وطار 18 ثانيه وطب، وانا محكم 18 24 متسابق، مع احتراماتي للمتسابقين. هذا الطير ما طب مجال التحكيم، وفضلته على الحمام اللي طار كله. والى تصوير والهواء 50. للامان طار لو تنغم، بس ابو احمد استعجل وصحكم 18 ثانية وحط، وعاودت عليه ويانا جمهور وطار مطاير زينة كلش. وهذا الفحل مكفول من راعيه ومن اي خراب اي شيء يصير، والجمهور اللي بالرفيع كله يذكر هذا الفرخ، فرخ مواصفاته زينة كلش. هذا عم الحمر اخو مخربط ابو شرحان، ومن فتح الباب والله هم قوة نزلنا البورصة. اي والله. 150 على الدلال، 200 50. 250 250 مو سعره 250. شنو 250؟ فرخ ولا مليون. 300 اخوي. 300 300 350 350 350. ترى الحمام اللي انباع اسعار رخيصة ومقفوله، يعني احنا لو ماخذينه ب5 ملايين شاشة الشادي فروخ لواته، هاي فروخ هاي تحط العدالات تشيل عليه لواته، هاي الفروخ 350. والله طاح الرجلين يلا طيب. 350. اي والله عبد حمام وافطر على الحمام 350. وهاي مسويها ترى دعم الربع، والله دعم لاهل الزبير والربعنا والله، وطلبتهم طلب ذني، وجزاك الله خير يا ابو حميد على التقدير انت وابو سرحان والسامعين كلهم. 350 500 500 500 الله يسوى زين. 500. والله يسوى كل الفلوس، عز الله يسوى فرخ زين. 500. اللي ياخذه يذكرني بي، اي مطيرش ياخذه من ربعنا يذكرني بي. الموسم الجاي يطير طير لوات هذا ومنتج الاخوات اللي لعبا بالجملة. 500. اشاور ب 500، حد له نظر، حد في زود، اشاور ب 500، حد في زود، اشاور ب 500، ابيع ابو حميد يستاهل، حيدر حيدر صغير يستاهل ابو احمد. يستاهل ابو كرار، والله ما نريد طير يرجع. اللي طار المخربط بالقاز 17 مال المنظر الخليجي، شافوا اغلب الجنات هنا. يرجع للخفاش. يا اخوان هذا اسود شفناه اواخر الموسم قبل كم يوم شفناه وتوفقنا بطيارة. ابوه الشذري مال سلام، جماعة اخويسات اغلبيتكم تعرفون الشذري مال سلام. وهذا الطير شفناه فرخ لواس كلش، وهذا الطير مكفول من راعيه، اي خراب اي شيء يصير بيه يرجع بفلوسه. ومن فتح الباب، من فتح الباب 100 مو سعره فرخ لوات. 150. 150. 200. 200. 250. 250 مو سعره، والله مو سعره فرخ لوات هذا ومكفول، طير مكفول، هذا مكفول من راعيه، اي خراب يرجع الموسم الجاي، يعني فلوسك بجيبك. 300. 25. 325. 350 فرق زين يا اخوان، ترى والله ما جاي نجامل بالحمام، كل الحمام اللي حاطين عليه حظه بخت، لا اكثر ولا اقل. 350. 350. الا 25. 400 الا 25. وجسمه طيب وابوه طير زين، ترى للامانة الشذري مال سلام فحل زين، قبل اسبوع مبيوع بمليون. 400. 400. 400 اشاور ب 400. 25. 425.